Chers téléspectateurs, bonjour et bienvenue donc pour ce second volet, seconde émission que vous avez suivi, où sont passés les amis, première émission qui a fait un grand succès par rapport à vos appels. Tout d'abord, vous étiez nombreux et nombreuses à nous appeler, à nous solliciter et à nous remercier pour ces émissions à thème qui vous intéressent de près ou de loin. Tant qu'à nous et toute l'équipe, nous remercions évidemment tous les artistes, tous les principaux auteurs qui ont participé avec nous durant ces émissions. Merci encore une fois de votre fidélité, une très très bonne continuation pour ce second volet. Nous avons avec nous aujourd'hui un acteur, comédien, c'est notre ami Aoued. Nous allons en direction de Wahran El-Behia pour ce dialogue et cet entretien avec notre artiste Aoued. Aoued, salam alaikum. Salam, karakum Raya, la bête. Alhamdulillah. Je dis bonsoir à tout le monde, salut à tout le monde et à vous aussi. Merci bien Aoued. Une petite présentation. Aoued est un acteur comédien. Aoued, qu'est-ce que tu peux nous dire sur l'amitié? واش تقدر تقول لنا على الأصدقاء، على les amis اليوم في الوقت اللي رانا فيه؟ الأصدقاء والمعرفة هي محبة ما بين الناس. تعرف على الناس ومعرفة الناس يعني كنوز. ومليح كي نتقابلوا مع بعض ونتجامعوا ونتعارفوا. هذه هي l'amitié. L'amitié ce n'est pas fuir, c'est de se rapprocher. لازم يكون عندهم محبة ما بيناتهم ومعاونة ومساعدة وما يكونش فيه تهميش. Voilà, c'est ça l'amitié. L'amitié c'est l'amour. C'est quelque chose qui nous s'appelle يعني حاجة de grandiose. C'est ça l'amitié. Tout à fait. واليوم عواد الوقت نتاع اليوم الناس بزاف راهي تقول لك دبي 90 التسعينات الدرك قال لك ما بقاتش هذيك لاميتي اللي كانت بكري، ستادير الناس كانت بالنيه، كانت بالثقه صح. صح. كانت بكري المحبه يعني والصحبه والنيه كانت مبنيه على الحق. الان تبدلت العقليه ولات ماتيرياليست، ولات كل واحد يشوف في روحه. ما يعطيش لا فالير تاع لاميتي، يشوف الا اللي نفسه وتبع الماده. الناس ولات تجبد ما بعضها بعض، ماشي كيما الناس تاع بكري. الناس تاع بكري كانت عندهم المحبه تاع صح، والمحبه يعني تاع الصح اللي كانت في الجزائر يعني في القديم هي اللي دارت الثوره. كانت جمعتهم، كانت جمعت المحبه تاع الجزائريين ما بيناتهم بها تصنعوا ثوره. الان كل واحد راه يشوف في روحه، هذه ماشي مليحه، يعني تدخل في الانانيه يعني ليغويزم. وحتى الثقه ما بين الاصدقاء ما بقاتش، ستادير صديق درك الى عيط لك في الهاتف التليفون ولا جا طبطب عليك سيكو مسحق حاجه، ستادير الا ما كانش مسحق حاجه ما يجيش عندك. سي فري. اليوم لاميتي تاع دروك هي محتاج، يعني اذا احتاج حاجه يجي عندك، ما احتاج ما يعطيكش. حتى ولات ما يتلاقوش مع بعضهم يعني من يتفكر راه يبعث له اس ام اس. يعني هذه ما كانتش كاينه بكري، كانت التقارب يعني كانت الاصدقاء مبنيه بمحبه خالصه. الان المحبه ما بقاتش، بقات يعني لا فيك فايده يجي عندك، ما فيكش فايده ما يجيش عندك، يعني يقرب لك الا على صالحه يحتاجها هو. فوالا. اي جوستومون عواد خويا درك اليوم واش الامانه ما زالت ولا الامانه راحت؟ سيتادير تعطي امانه للاصدقاء، الصديق تاعك تعطيه امانه تقول له هاد الامانه غادي نخليها لك، اعطيها لي وقت نسحقها. اسكو درك نقدو نديرو كونفيونس في الاصدقاء تاعنا؟ حميد خويا اعطيني رايك. نعم نعطيك رايي. الامانه اليوم نجم تقول 90% ما راهيش تاكل، يعني امانه راحت. يعني الناس ولات تخاف باش يخلي عندك حاجه، ولا اغلبيه راهم يخافوا.
يعني حاجه قليل اللي زعما كاينه اللي يشد الامانه يعني ويستعرض بالامانه. الان ما بقاتش يا بلي دو كونفيونس، يعني الحيله دخلت في الوسط. اللي تخلي عندها صالحه وكي تجي تديها يكذب عليك، يقول لك داوها لي طاحت لي، ما بقاش سي بلي كوم افون. بكري كانت الامانه تاع الصح، لو 3 سنين ولا 4 سنين تجي تلقاها عنده. اما تاع دروك لا يجي يكذب عليك يقول لك طاحت لي او داوها لي سرقوها لي مش عارف وين راهي. ما بقاتش امانه، يعني امانه دون تو لي دومين ما بقاتش، يعني يا بلي دو كونفيونس كي كوم افون. الوغ جوستومون عواد اليوم رانا عايشين في الاباء تاع كورونا فيروس depuis العام 2019 fin 2019 حتى لدرك 2020 وبيانتو 2021 ان شاء الله. واش تقد تقول لنا جوستومون في هذا الميدان هذا نتاع هذا المرض هذا اللي حبيت خويا حنا نطلبوا ربي سبحانه بعد علينا هذا البلاء، يعني اثر علينا بزاف وخسر كاع المجتمعات، يعني ما كل شيء مغلوق. يعني نو فيفيون يعني اي في اللي ما كناش عايشينها بكري افون الكورونا. دروك تو تي فيرمي، لو كونفينمون، الناس تخاف، سيني بلي رانا عايشين عيشه كاع واحده اخرى عمرنا ما عشناها. صافي براسك اناني ولا فايت، رانا عايشين عيشه كاع واحده اخرى. تو تي فيرمي، ما بقاتش لا بي تبدلت كومبليتمون. اي جوستومون الناس في الجزائر واش تتامن بهذا المرض هذا ولا ما تامنش؟ باسكو نشوفوهم كمان يديروا العراس ويديروا يتجامعوا، واش ما يامنوش المرض؟ ما يديروش الكمامه. وي ما غير دروك كان عرس حدايا، الناس ما عطياش اهميه لهذا الوباء. يعني كل اللي يمشي يخوفهم ولا مش عارف ولا يزون دي كوراج ولا سي با يفون سا اكسبري. كاين اللي يمشي مأمن، كاين اللي مأمن، يعني مش 100% الناس مأمنه. تلقى الناس تمشي سون بافات، يعني تلقى مام في لي بيس يعني الناس سون بافات، وكاين اللي دايرين بافات. يعني واحد تايبين واحد ماشي تايبين، كاين اللي مريض وما عارفش روحه باللي مريض، يعطي الناس بلا ما يفيق. ما تأثرش عليه هو وتأثر على الناس. وصرا ثاني هنا جينا واحد كانت فيه كورونا ودخل عند لا فامي تاعه هو ماشي فايق بروحه، عاشت ان فامي كومبليت راهي في السبيطار. وي الناس كما نقولوا ما بزاف ما تابعينش في هذا الكورونا 100%. كان اللي يقول لك اصطناعي، كان اللي يقول لك وباء تاع صح، كل واحد شيء يقول. كيلقاهم يخرجوا مع بعضهم بعض، يتسالموا مع بعضهم بعض، اي دون با لامبورطونس هذا الوباء. الوغ لا سي تري تري غراف، سي تري تري غراف. لازم الانسان ياخذ الوقايه تاعه يعني على 100%. الوغ رومونتون نطلعوا شويه بكري عواد. وقت النساء كانوا يديروا التام، تي تغابيل التام كانوا يديروا العجار. واه كانوا يديروا العجار. دونك درك هذا الوقت اللي رانا فيه هذا 2020 هذا ولاو كاع سيتادير كاع ولينا نديروا داك العجار جوستومون باش تشوف باللي في البلاد كمان كان عندنا امكانيات لا سونتي هذه. باسكو على بالك بنادم مين يكون داير التام ولا كمامه واخا يكح واخا يعطس ولا حاجه ما يقدش يأدي اللي راه معاه. جوستومون النساء اللي كانوا يديروا العجار كان الوباء قليل، يعني باسكو في التنفس تاع الانسان مام يكون مرض خاطي كورونا ويتنفس على واحد يعني ويحكي معاه وكاع يستطيع يعديه، يعني بليزيا مالادي ينجم يعديه. سي بور سا كماما
يعني ميم نسيتو هنا كي كانوا يديروها صافي بليزير يعني شغل ينقصوا من الوباء يعني في كل كاع لي مرض كاع لي مرضي يعني ينقصوا باسكو الانسان ميم ما كاش هاد كورونا تحكي معاه وانت فيك مرضي مثلا بالتنفس ولا بالتفال هذاك اللي يخرج منه هذاك البساق هذاك ما نشوفوهش يعديه باغ اكزومبل وهو ما على بالهش تا ينعدى. وكاين دي مرض ناس مرض يفون سا اكسبري يكون مريض يبغي يمرض معاه الناس دي جون مرض تاع بصح مكره يبغي هذه هي اللي غراف يعرف روحه باللي راه مريض دي نوتر مالادي ويعدي الناس يعني عمدا. هذه هي اللي تري غراف. Alors justement بهاد الكورونا هذا كوفيد 19 même les artistes اليوم ما راهمش خدامين. Il y a la plupart des artistes اللي نعرفهم انا personnellement la plupart باعوا امكانيات نتاعهم كسوا السياره كسوا تلفزيون في الدار كسوا صوالح نتاعو باعهم جست باش ياكل كسره. هذا الشيء من الواقع باسكو on a eu pas mal de réactions نتاع les artistes que ça soit du monde du théâtre, du cinéma, de la chanson, de la musique etc. شوف من نهار اللي جا هذا الوباء والدولة أخذت الاحتياطات تاعها قالت ما يليقش يكون ان راسمبلومون لا ويا لو بيبليك بلعت كل شيء pour le bien تاع لي سيتويان. بصح يا دي زارتيست اللي ينضروا باغ اكزومبل هذوك اللي يغنوا ولا اللي يخدموا في كباريات ولا مع ديك كل شيء تبلع ما لقاوش حتى باش يخلصوا الكرا معناتها فيها واحد نسيبي مثلا حتى ما لقاوش باش يخلص الكرا ما عندهاش من يجيب الدراهم. كان يجيب الدراهم من الموسيقى في من يعمروا لونريجسترومون ولا باغ كباريات يخدم ولا دروك توتي فيرمي ما من التياتر مبلعين ما كاش اللي راه يخدم يعني توشت بوكو دارتيست هاد كورونا. النهار اللي الدولة دارت الإحصائيات تاعها باش الناس ما تعديش بعضها بعض احنا هي مليحة بالنسبة للدولة اللي دارتها مليحة بلو بيان تاع لي سيتويان مي كاين ناس توشاو يعني في لا في كوتيديان تاعهم توشاو ما لقاوش عندهم الدراهم اللي كانوا عندهم كملوا حتى ولاو يتسلفوا حتى ولاو يبيعوا الماتيريال تاعهم كان يبيع لوطو تاع كل واحد وكيصرى له يعني فريمون سي كاتاستروفيك سي اون فو دير. Eh oui, catastrophique, oui, ça. Et justement, Aouad, est-ce qu'il n'y a pas un moyen que ces artistes peuvent travailler, mais sans recevoir du public? C'est-à-dire, يخدموا بلا ما يجوهم الشعب. علاه la maison de la culture, par exemple, دار الثقافة, ما تديرش par exemple des enregistrements vidéo, par exemple, تدخل بها دراهم. Et justement avec داك المدخول هذاك تخلص بها دوك لي زارتيست que ça soit dans le domaine تاع le théâtre, la chanson etc. C'est une bonne idée. كاين اللي يخدموا enregistrement وباعوا بصح ماشي كاع كاين اللي يخدموا انا نعرف بلي كاين اللي يخدموا جو سي بصح ماشي كاع. الور بهذاك لونريجسترومون لي ميوزيسيان ولا شونتوز كيما هذيك ورده شارلون مونتي دارت انريجسترومون ولا هذاك كريمو دار انريجسترومون بصح ماشي كاع لي زارتيست ماشي لي شونتور كاع يبيع هذاك لونريجسترومون يخلص لي ميوزيسيان مي يكملوا لهم
ماشي tout le temps يعني حاجه قليله. Oui, parce que le produit تاعهم ما يتمشاش. Il est pas vu, les artistes ils sont pas sur scène, donc il y a tout un chamboulement. Ouais. Ouais, c'est ça. مع اللي ما كان لا حفلات لا والو، les artistes les musiciens هادو نضروا بزاف، نضروا. مام لي زاكتور اللي تاع المسرح وكل شيء نضروا، اللي كانوا عايشين كيما هكا في المسرح ستادير لي سواري انسي دو سويت اللي فاتوا كاع مع لي توتي فيرمي نضروا مساكين نضروا. باسكو ما عندهمش ان اوتر موان باش يجيبوا دراهم سوف بار لار سي اون فو دير بار لا ميوزيك ou bien quelque chose comme ça. C'est-à-dire qu'il y a toujours un moyen de trouver un travail qui puisse. بزاف اللي راهم يحوسوا خدمه، كاين اللي راهي داير شوفير دو طاكسي، كاين كل واحد جا يخدم غير بور باش يعيش، فوالا باش ما يقعدش يقارع بلا ما يحلوا هاد الصوالح كاع، يحلوا باش يوليو يخدموا على رواحهم. يعني لي زارتيست توشاو. Il y a aussi, Awad, il y a aussi ce problème de frontières, parce que l'Algérie, elle est fermée au monde, hein, ça fait presque maintenant, on peut dire 4-5 mois, que personne peut entrer ou sortir du pays, sauf ceux qui sont bloqués. Donc il y a des avions qui sont à كاين طيار راهم يجيبوا غير الناس هذوك اللي كانوا مبلوكين تما، كانوا مبلوكين في البلاد، وناس اللي راهم بلوكين هنا في الخارج، ستادير فرنسا، طاليان، اسبانيا، اكسيتيرا. الجزائريه دارت غير كا تاع ايرجونس تاع ليرجون اللي باغ اكزومبل ما يسكنوش تما بور ريفونير، هادو جابتهم الدوله جابتهم زعما شابو، ما عندي ما نقول. هادو كاع اللي كانوا على برا ماشي غير اون فرونس، بارتو يعني اون اوروب، حتى في اسيا في لاشين بارتو جابتهم الدوله، لافي لي ساكريفيس وجابتهم. هذه زعما جو ريكوني مي محبسين لي فرونتيير باسكو اكوز دي كورونا، يعني لي بيرسون نو في كونفيونس ميم اون اوروب، سي با سيرمون ان الجيري، ميم لي اوروبيان بلعين، يعني توتي فيرمي كاع لي فرونتيير، ماشي سي با سيرمون ان الجيري. لو بروبليم في هذه وسي عواد، كاين بزاف ناس اللي ما بغاوش يولوا للبلاد، سيتادير واخا عندهم البي تاعهم روتور، لو بروبليم على بالهم باللي كاين طياره باش توصلهم للبلاد، ما يروحوش للرانديفو، سيتادير ما يروحوش للرانديفو تاع الطياره، دونك دي فوا الطياره تولي فارغه. وي بصح هنا لا فوت ماشي تاع الدوله، لا فوت تاع الشعب، تاع الشعب. دروك ان سيتويان يعرف روحه باللي دار ان الي روتور، الو يفي با لو روتور وعنده بي الي روتور. دروك هنا الدوله ما فيهاش فوت، هي الدوله وفرت له الطياره تاعها باش تجيبه، وحلت هذه الايامات الدوله، في ديسمبر، وجابت ناس اللي قاعدين تما جابتهم. وراهم يقولوا حميد خويا، راهم يقولوا جونفي ان شاء الله يحلوا لي فرونتيير تاع ايريان، يعني باش يولي لو فايفيان ان شاء الله. ان شاء الله هذاك ما نتمنوا بور الجاليه تاعنا. وي ان شاء الله باسكو حاجه مليحه ليكم نتوما، اللي كاع الناس Alors justement, Awad, واش كاين مشروعات عندك pour l'avenir ان شاء الله، pour après هاد البروبليم دو كورونا؟ ان شاء الله بالك ندير اون بياس تياترال، راني موجد واحد المونولوج نديرها انا واحد، يعني بالك نديره ديو ولا نديره وحدي، نوجد فيه باش نديره في التياتر في المسرح. ودرت ان سكاتش صافي 2 ans بريسك، درت ان سكاتش وما فاتش يبي ان بروبليم تاع ارونجمون ولا جو سي با ولا، وما فاتش فيه 30 حلقه، يعني فيه 30 حلقه وما فاتش. درت دارها لي ميتيرون سان نور الدين بن عمار، الله يشافيه، يعني مخرج تاعنا ناس ملاح هذا، والله يشافيه راه مريض مسكين، الله يشافيه.
الله يشفي كاع مرضى الناس الله يشفي فيهم. درنا 30 حلقه 30 حلقه ما فاتتش اكوز جو سي با انا لو بروبليم علاش جو سي با ما على باليش علاش هذا البروبليم. بروبليم دو فينانسمون بوتيتر. يا فينانسمون واحد طلب لهم غالي باش يدير لهم مونتاج، طلب لهم يشكروا 1 مليار قالوا لا بزاف، وعاودوا شافوا واحد اخر قال لهم 500 مليون ومن بعد حبست. هنايا حبست تاع 500 مليون حبست باش يدير لهم مونتاج تاع لي سكتش هادي 30 سكتش. سكتش مليح دوماج ما فاش كنا باغي نفوتو في رمضان صافي 2 ans 30 حلقه وبيان بليس دو 30 حلقه ما فاتتش الله غالب. المخرج نور الدين بن عمار. Oui, Nordin, il est très très connu. Inch'Allah. On espère l'avoir aussi pour un interview. Il y justement le problème actuel où ça s'arrête, etc. etc. Ou alors, il n'y a pas cet échange les producteurs algériens ou les producteurs à travers le monde, par exemple en France, en Espagne, en Italie. Il y a des monteurs, c'est-à-dire qui font du travail de montage, etc. à moitié prix, parce que ce sont des associations, donc ils n'ont pas le droit de faire des sommes très chères. Alors aidant, parce que ce sont la plupart que des stagiaires, des jeunes qui apprennent le métier du montage, collage, etc., etc., au niveau du théâtre, cinéma, etc. Et en même temps, ça les aide à faire leur travail, et en même temps, ça aide aussi le producteur à s'alléger شويه من السومه هذيك الغاليه اللي يطلبوها له. جوستومون شوف هي حاجه مليحه كي اللي قلتها نتايا، مي هنا انا دابري سكو جو فوا هنايا يا بلي دو كونتاكت افيك لي زوروبيان supposons en France par exemple ou bien en Espagne pour faire le montage يعني d'imprises يعني مليح تري بيان. هنايا المونتاج يطلبوا لك بزاف. وي الوغ تي باغ اكزومبل ملي يطلب لك بزاف انت شحال غادي تبيعه باغ اكزومبل الاذاعه شروق ولا سيبانير بلاد ولا سيبا شحال غادي تبيعه لهم؟ والله لا كيستيون. دروك انت منا يطلب لك مليار الوغ هما غادي مانيش عارف انا شحال غادي يعطوك مليار ولا زوج ولا جو سي با. تما طيح تما كي خدمت في جيس ولا موا. وي هنا يطلبوا في المونتاج يطلبوا غالي. Oui, mais il y a aussi les télévisions étrangères, ils peuvent le vendre par exemple en France ou le vendre en Belgique, aux États-Unis, hein, c'est pas parce qu'il y a notre communauté, elle est partout. Oui, je sais, بصح هنا ما دايرينش كونتاكت مع لي زوروبيان ولا لي امريكان. Il y a pas l'ouverture, il y a pas d'ouverture. Oui. فهمت المقصود. وي ما كانش l'ouverture باش الواحد يقد يبين الفن تاعه. حميد جامي هنا شفنا هنايا باغ اكزومبل ان بروديكتور دار مع يعني شركه ايترونجير ولا تلفزيون ايترونجير دار معاهم كيما هكا. اون جامي في سا اون الجيري جامي يعني من عند لي بروديكتور كلشي يديروه هنا. هي نورمالمون تكون ان ريوفيرتير يعني دي فرونتيير يعني في هاد الصوره في مجال السينما او tout à fait un échange ouais un échange واحد مبادله يبدلوا tout à fait هذه سي سا كي مونك سي سا كي مونك ما كلشي يديروا غير هنا يديروا بالدينار رمزي اونفان بالدينار. وي كان يخاف باغ اكزومبل يقول لك انايا شوف شحال يطلبوا لي اورو باغ اكزومبل لا يبونس كوم سا باسكو علاه غادي نقول لك واحد الحاجه لي بروديكتور تاعنا لا بليبار تاعهم سي دي بيزنس مان. داكور يصنع حاجه باش يبيعها غالي. لا تيفي يبغي يخسر قليل ويربح كثير. وي
هذا هو البروبليم هنايا en Algérie. Tout à fait. Et justement, est-ce que les artistes, les comédiens, les acteurs, est-ce qu'ils sont bien payés en conséquence en Algérie? Je pense pas. Ils sont pas bien payés. Par exemple, في الحلقة الأولى اللي درتها تاع كسمو سنيت كونترا pour 20 000 دينار يعني 2 مليون. Alors que هذه 2 مليون بويسك ما نباع ما والو هذا البرودوي انا 2 مليون ما شفتهاش غير سنيت عليها برك. داكور. سنيت عليها. ونزيدك باغ اكزومبل ان اختيار يكون كوني معروف يخلصوا بغايه اما لي زوتر نو. داكور. لي زوتر اختيار اللي ماشي باينين باغ اكزومبل مع نقولوا على الساحه الوطنيه يخلصوا بو. هما سي دي زاكتور ويلعبوا مع l'acteur principal. Oui, ils ont un deuxième rôle ou un troisième rôle. Je comprends ce que tu veux dire. Oui, c'est des acteurs. Un deuxième rôle, troisième rôle, quatrième rôle, cinquième rôle, sixième, septième. مانيش نقول دي فيغورون، مانيش نهضر على لي فيغورون، نهضر على لي زاكتور يخلصوا ان بو. alors que l'acteur principal معروف باغ اكزومبل يكون معروف غادي يدير يديروا غير المعروفين. باغ اكزومبل يا تشوف خاصاني يا تشوف مصطفى بلا حدود بارفوا تشوف غير اللي باينين بالك ما يتمشيش برود للغايه الو يجيبوا واحد معروف لا بغا غير يشكل. داكور. وي سي هو البروبليم انا رماركي فيهم انا في لا تي في رمضان يجيبوا غير اللي باينين على الساحه الوطنيه والاخرين كاين دي بون اكتور ما يفوتوش مام يدير مسكين برودوي ما يشروهش عليه يقول لك هذا ماشي يعرف غادي البرودوي تاعي ما نخسر في لافير وكاع غادي نحكي على لي تي في الجيريان. وي سي فري عندهم ديك هذا هو البروبليم. يزافونتاج با دوتر اكتور جدد نوفو. هذا هو البروبليم. غير معروفين كاين 3 ولا 4 معروفين غير هما اللي يدوروا في رمضان. اي رمضان يجي غير هما تلقاه وهذه بور موا سي اون بيتيز. Une grosse bêtise, oui, c'est vrai. C'est une bêtise. Ouais. Mais ils ne donnent pas des chances à d'autres acteurs nouveaux. Parce que mais touche la chance à chacun, c'est vrai. Ouais. هو شبيه باغ اكزومبل نقولوا لا تي في نقولوا شروق مثلا ولا بلاد ولا الحياه ولا كاين بزاف يقول لك بالك ما يتفرجوهاش هذا الاكتر نوفو بالك ما يشوفوش عندي ما تدخلش عندي شعبيه يعني في لا تي في تاعه يهربوا باغ اكزومبل كاع الشروق ولا باسكو في الشروق كاين هذاك عارف هذه سي تي بيتيز ان غراف بيتيز راهم دايرينها. C'est un grand problème. سي ان غران بروبليم هنا هما جيلي 3 ولا 4 يدوروا هما غير هما يدوروا كل رمضان يدوروا غير هما. علاه؟ باسكو لا تي في هذيك راهي على بالها باللي هذا معروف على الساحه الوطنيه غادي كاع يشوفوه. داكور. تقول لكم دير ان نوفو ستادير لي سيبورتير تاوعي المحبين تاوعي غادي يهربوا لقناه واحده اخرى. وعلاش ما يعطوش جوستومون علاش ما يعطوهمش كونفيونس aux nouveaux artistes aux jeunes صغار هادو اللي راهم طالعين بالك يقدوا يبيرس un peu يبيرس dans le domaine. Oui. Je connais pas mal d'acteurs nouveaux, des jeunes. اقسم بالله تلك خطرات الى هاربين على هاد المعروفين تاعهم. ما كوميديان هاربين على هاد اللي يديروهم غير هما في رمضان هاربين عليهم. بور عليهم بزاف. ما يعطوهمش دي شونس. مام المخرج كي يجي هاد النوفو هذا اللي قلت لك باغ اكزومبل فورس حبيب واحد اسمه حبيب اسماعيل اللي تري فور ما يعطيش اي شونس يقول لك لا بالك البرودوي تاعي ما ينباعنيش ما تشريش يعني الشروق ولا البلاد ولا الحياه ولا باغ اكزومبل كوم سا
اي الوغ وين يروح عند واحد معروف على الساحه الوطنيه. هذا المخرج هي كل شيء من المخرج، ماشي من لا تيفي، كل شيء من المخرج. المخرج هو اللي يخاف، يقول لك هذا سيت نوفو صح يلعب مليح بصح بالك برودوي تاعي ما يتمشاليش غايه وما يباعليش، الوغ لا نجيب واحد عارف اللي معروف في الساحه الوطنيه. هذا هو لو بروبليم. شوف ان اكزومبل باغ اكزومبل في امريكان ولا في طليان ولا نيمبورت، اشاك فوا تشوف لي نوفو زاكتير، اشاك فوا تشوف لي نوفو زاكتير وي جديد وي الجديد. هادو لا هادو المخرجين تاع دروك يفون با كونفيونس لواحد جديد، يقول لك يخمم على الدراهم، يقول لك بالك البرودوي تاعي ما يتمشاليش، الوغ شي يدير باغ اكزومبل واحد عارف على الساحه الوطنيه ها شبيه هيا ويبيعها للشروق ولا هذا هو البروبليم، هذا هو البروبليم. والله عندنا بزاف ديال نوفو زاكتور مطبقين. سي عواد je te remercie vivement والله ما شبعناك par rapport à cette discussion. J'espère Inch'Allah qu'on se retrouve très très bientôt pour une interview spéciale pour toi en tant qu'artiste. Merci encore une fois Saoued d'avoir participé à cette émission Où sont passés les amis. Donc c'est une émission qui est diffusée sur notre chaîne. مثل واحد كيما مراد صاحبي. Oui. مراد لوشا. Oui. C'est un très très bon comédien. Tout à fait. ولكن oui. كتلونا غير بالوعود انا وياه. غادي نديروا لكم المخرجين جي با انفي دو سيتي لير نو كتلونا بالوعود. Ils se reconnaîtront de toute façon. انا والمخرج وانا ومراد لوشان تلاقوا ويا غير كتلونا غير بالهضره غير بالوعود سون ريان فار. وي الوغ على هذيك اللي انا ومراد فشلنا درنا انا وياه غير درنا 36 سكتش انا وياه بودنا غير في الفيسبوك. ولاو يخونونا لي برودوي تاعنا ويديروهم هادو المعروفين اللي نحكي لك عليهم، ولاو يديروا لنا صوالحنا يديروهم باسكو علاه معروفين يسمعوا لهم ليهم يقولوا تاع فلان وهي تاعي انا ومراد يدوها الناس كي يشوفوا هذاك فلان معروف على الساحه الوطنيه يحسبوها تاعه الوغ هي ماشي تاعنا تاع من الفيسبوك. ومازال غادي نحكي في الجورنال تاع اللي خونوا لي برودوي تاعي داروهم. غادي نحكيها غادي نجبد اسماءاتهم نجبدهم وعارف معروفين في الساحه الوطنيه. جبدوا لي الدولي لي زادر تاعي انا ومراد ولعبوهم كيما تاع الرقيه في وار لعبها هذاك خاصني يلعبها 2018 تاع الرقيه. كنا الرقيه درتها 2015 انا ومراد. داكوغ. هو شا بدل غير مداحات باش ما يمرقوش. انا ما درت لا مداحات لا والو، انا درت باللي الجن نخرجه بالموسيقى بالراي. هيا هو شا دار باللي الجن خرجه بالمداحات غير بدل شويه هذا ما كان باش ما يفيقولاش. وهي الليدي تاعي خونا خاين خوني شحال من حاجه. انا واحد مخرج قال لي ما يشقاش دير في الفيسبوك باسكو راهم يخونوا لك لي زافر تاعك ويديروهم ماذا بهم تعطيهم لي زيدي هما ماذا بهم. Tout à fait. قال لي بريباروا رمضان وكل شيء. Et il faut couvrir, c'est pour ça qu'il faut couvrir Awad. À chaque fois que tu fais quelque chose, essaye de la couvrir à la Honda, comme ici on fait en France, à la SACEM. Donc par la suite, si quelqu'un ose prendre l'idée, ben, il paye le triple de ce qu'il a pris, hein, donc tout simplement. C'est pour ça. Donc. Tu n'as pas couvert. ما روحتش درت لي زافر تاعي بروتيجيتهم. هذه الغلطه اللي درتها. وي شولا عندي باغ اكزومبل لا دات عندي كل شيء زعما ما عندها ما يكذب عليا. انت درتها 2018 انا درتها 2015 يعني بلا بروف 2015. انت درتها انت غير بدلت ليدي تاعي. اي وي وعندي بليزير ايدي جدد بصح نخاف يخونوهم ويديروهم على رمضان راه جاي. العام اللي فات ما بغيتش ندير، خفت الا يدوهم ويديروهم هيا يحسبوا تاعهم الشعب ما على بلاش، الشعب المواطن ما على بلاش يقولوا انا شفتها من عند فلان. اي وي باسكو على هذاك فلان معروف. C'est pour ça qu'il faut couvrir ses œuvres.
هذه الغلطه هذه انا درتها. بون نطلبوا الشفاء للرئيس تاعنا ان شاء الله. ان شاء الله يجي بخير على خير، وعلى الشعب الجزائري كاع اللي راه مريض الله يشفيه. امين يا رب. ونطلبوا النجاح القناه تاعك انت ان شاء الله. شكرا سي عواد. واللي زارتيس وان شاء الله تولي الدعوه ان شاء الله كما كانت بكري، ويروح علينا هذا الوباء ان شاء الله. Je te remercie beaucoup, monsieur Hamid. Merci à toi, Awad, d'avoir participé avec nous dans cette émission. Et à très très bientôt, Inch'Allah. Inch'Allah, Rabbi khalik, Allah yastro. Voilà donc, chers téléspectateurs, tout de suite nous allons suivre un sketch de notre ami Awad pour vous faire un peu rire, étant donné qu'on va être reconfiné là très très bientôt. Donc ici en français, je parle, il y a un reconfinement qui va être prêt, donc c'est la 3e vague de reconfinement en France, étant donné qu'il y a aussi un nouveau virus qui a touché ces derniers temps l'Angleterre. Donc on va parler du Covid-20, voilà, du 19, on passe au 20, donc il est plus virulent, il est plus dur. Donc je demande à toutes les familles, à tous ceux qui nous suivent sur cette chaîne, de prendre leurs précautions, de porter leur masque comme il faut, de se laver les mains. Donc je cesse de le rappeler toujours avec un désinfectant gel main, donc pour que vous puissiez être tranquille. Surtout ne vous approchez pas trop des personnes à l'extérieur, surtout si vous êtes une personne vulnérable, c'est-à-dire vous avez une maladie chronique style diabète ou autre, cœur, foie, etc. Ne vous approchez pas trop de n'importe qui. Essayez de vous confiner jusqu'au temps où ils nous disent de sortir, tout simplement. On se rappelle qu'il y avait à une certaine époque, il y avait le typhus, il y avait le choléra. Ces gens, ils ont vécu malgré ces maladies. Pourquoi ils ont vécu? Parce qu'ils se sont surveillés, tout simplement. De là, du studio de notre enregistrement TV, justement, vous entendez à l'extérieur, je pense que les micros ils sont très forts, on peut entendre un peu les bruitages qu'il y a à l'extérieur, donc désolé auprès de nos téléspectateurs, donc ils entendent ces bruits. Donc justement, pas loin d'ici, il y a un mariage, il y a une cinquantaine, soixantaine de personnes, et je ne sais pas, Dieu seul sait s'ils portent le masque ou pas. Donc merci à tous, merci à toutes de nous avoir suivis. Donc tout de suite, comme j'ai dit, un sketch de notre ami Awad, et de suite après on reprend la suite de notre émission. Merci de votre fidélité et très très bonne continuation pour ce deuxième volet. Où sont passés les amis? Et oui, jusqu'à présent on les cherche encore. أنا كرهت من هاد العيشة، أنا كرهت هذه كاع ماشي عيشة. 50 عام لا خدمة لا والو، هذه ماشي عيشة. أنا غادي ننتحر، كرهت روحي، أنا كرهت لا خدمة لا زواج لا والو. قيس روحك قيس روحك، هذه عيشة لك عايشة؟ نقيس هذه كاع ماشي عيشة، هذه لا خدمة لا صدمة لا والو، هذه بلاد. قيس روحك قيس روحك، هذه شكون انت؟ قيس روحك، ليس أمريكا ولا يقيسوا رواحهم، انت ما تقيس روحك، هذه كاع ماشي عيشة هذه. صاي غادي نقيس روحي، أنا كرهت، ما نسيتش نعيش في هذه الدنيا. عيشة المشاكل، كل شي غالي، حتى الدخان اللي كنت نكميه البلون زادوا فيه. شنكمي دابا كان اللوح. اتق الله يا اخي، اتق الله، ما تقيش روحك، هذا غير الشيطان راه يوسوس لك. اصبر ان الله مع الصابرين. هذا الشيطان عاهد ربي باش يدخل امة محمد كاع جهنم معاه. اخطيك اخطيك، اصبر ان الصبر جميل. اصبر ما تديرش عليه، راه يوسوس لك باطل. صح، الانتحار حرام، نعرفش ندخل روحي جهنم وانا انسان مسلم. الانتحار حرام، نعرفها انا هذه. ليه هذا خير مايكل جاكسون؟ انت خير من زاكتر؟ انت خير من كوار؟ انت شكون؟ انت اش حاسب روحك؟ معليش انا عواد. يا مهند انت شكون؟ انت شكون؟ قيس روحك، هذه كاع ماشي عيشة. قيس روحك بركا ما تخوف، نموت لا وحدة. قيس روحك.
نقيس روحي انتحار حرام، نعرف بلي الانتحار حرام وندخل روحي جهنم. ربي ما يبغيش الانسان اللي ينتحر. هاك استغفر مولاك وتوب لله. ما ديرش على هذا بليس، هذا بليس واعر، ما راهش باغي يدخل وحده لجهنم باسكو عصى ربي. اخطيك وشوف مولاك، نوض تتوضا وتصلي ركعتين ربي يغفر لك. نوض ان الله غفور رحيم. ما ديرش عليه. لا ما ننتحرش، يليق نتحرك وندير كاش حاجه مليحه اللي تفرح ربي وتفرح العباد، ويليق نتزوج في هاد الدنيا. كاين تاع الايتام راهم يزوجوا باطل، ها نروح تماك ونتزوج. علاه هنا نبقى غير كيما هكا؟ يليق ندير حاجه في هاد الدنيا، انتحار حرام. انا نروح كاش ما ندبر على روحي في هذه الدنيا، ما خليش روحي كيما هكا. انا كرهت، ولكن انا انسان مؤمن، ما ننتحرش. انا راشد. روح. Chers téléspectateurs, bonjour et bienvenue. Donc nous sommes toujours à travers votre émission Où sont passés les amis. Donc suite, après avoir été avec ce clip, donc tout de suite nous allons reprendre la suite de notre émission. Merci encore une fois d'être nombreux et nombreuses à composer notre standard et puis à participer avec nous, soit par message ou bien par message vocal. Merci encore une fois de votre fidélité. Dès la troisième émission, nous allons passer quelques appels que nous avons reçus au niveau du vocal. Donc, passez un agréable moment. Tout de suite, nous allons accueillir Abdelaziz. Abdelaziz qui est Aziz, ancien artiste aussi actuel, donc qui nous suit de très près. Abdelaziz est avec nous en direct par téléphone. Abdelaziz, salam alaikum. Alaikum salam, Hamid. Je dis bonjour aussi en français. En français, marhaba bik, bienvenue à toi. Joyeux Noël, hein. Merci. Joyeux Noël à tout le monde, soit toutes les religions, comme on dit. Tout à fait. Et je te remercie pour l'invitation, Hamid, que tu m'as invité aujourd'hui pour ton canal, pour voir sur les amis, sur la vie, sur le Covid, sur toutes les choses qu'on va discuter, qu'on va demander des questions. Très bien. Très bien. Donc, tout d'abord, les amis, Aziz, est-ce qu'il paraît que depuis les années 90 jusqu'au jour d'aujourd'hui, les amis, ils ont changé de comportement? Elle est belle bien. Ah oui, Hamid, ils ont beaucoup changé. Mais le physique est resté, mais la mentalité elle a changé peut-être. Mais l'amour qu'on avait avant, des amis, pas pour maintenant, il n'existe pas maintenant. L'amour on avait des années 90, 85, tout ça, des grands amis qui étaient là réunis à Marseille, qui avaient une amitié très forte. Mais maintenant, je ne sais pas. On les voit toujours, mais par contre, il n'y a pas d'appel, il n'y a pas de contact. Le contact riche, il n'est plus. L'amitié n'existe plus. L'amour, la foi, les personnes, les paroles qu'ils étaient, n'existe plus pour moi, c'est-à-dire pour les choses. Mais j'ai toujours mes amis. J'ai dit toujours des amis, c'est des amis. Il faut qu'ils restent toujours amis. Et justement, Aziz, parmi ce temps aussi, entre 90 et aujourd'hui 2000, donc il y a beaucoup de gens qui nous disent que les amis sont plus matérialistes actuellement. Est-ce que tu penses que c'est vrai ou est-ce que c'est une fausse rumeur qu'on dit sur les amis? Non, faut pas, les amis, il faut les garder amis. C'est-à-dire, si tu as fait quelque chose à aux amis, il faut le garder toujours un ami. Il ne faut pas dire des choses. Et il sera toujours un ami. Comme toi, tu es mon ami, comme les autres, tout ça. Mais ça me fait plaisir de dire un jour, tiens, on pense à Aziz,
c'est un ami qu'on peut l'appeler, parce que c'était un homme qui était là, présent avec nous. Maintenant, dans l'année, on ne peut pas l'oublier. Tu comprends ce que je veux dire? Il y a des amis, c'est bien Hamid, que c'est des amis que j'étais toujours présent à côté d'eux. Ah oui. Pour les problèmes, j'étais là. Maintenant, je pense qu'il m'a oublié, ou c'est la vie qui m'a oublié. Voilà, c'est ça le problème, Hamid. Tu le sais bien que c'était les personnes à Marseille qui jouaient la musique dans tous les restaurants, dans les bars. Pas dans les cabarets, dans les restaurants et dans les bars. Bon, j'ai fait travailler beaucoup de monde qui sont venus du bled, tout ça. Je les ai aidés à travailler la musique, qui n'avaient pas un salaire, ils étaient présents. Je ne citais pas les noms des chanteurs, mais j'étais toujours gentil. Jusqu'à présent, il y en a qui sont morts, qui sont partis, que Dieu les protège, Inch'Allah. Et au moment, maintenant que je vois Hamid, tant donné qu'on a vieilli un petit peu, on pense un peu aux amis quand même, avant de partir, dire tiens, on va appeler à notre ami, qu'on lui dit comment il va, comment ça va, parce qu'il était toujours là, il nous a aidés, on a fait de la musique riche, hein, avec des gens publics qui étaient toujours présents, qui nous connaissent très bien. On était partout, dans Pizier, à Avignon, à Lyon, partout avec des chanteurs, hein, et ça a marché très très bien. Et je remercie beaucoup les gens, ils m'ont toujours aimé et je suis toujours présent. Par contre, j'ai dit c'est un message pour dire tiens, même juste sur un truc qui a un message, comment ça va Aziz, tu vas bien, tout ça, je serais bien content de dire tiens, l'autre fois Bilal m'a appelé, ça fait tant d'années qu'il ne m'a pas appelé. Bilal chez Bilal. Et bien, Hamid, comme il m'a appelé, le cœur, tu sais que c'est ouvert en grande joie, en grande amour. J'ai dit tiens, Bilal, il a pensé à Aziz. Il dit, tiens, je veux dire bonjour. Et comme il m'a parlé, il a vu sur le YouTube, parce que tu le sais que je suis sur le YouTube, à mes chansons, et au moment, il m'a appelé. Parce qu'il m'a vu sur le YouTube, il m'a appelé. Il me dit, Aziz, je suis très content, il y a des belles chansons et tout. Et ben, j'étais ravi d'écouter Cheikh Bilal qui me parle de bien. Et qui est passé à moi de m'appeler, et ça me fait une richesse du cœur. Et ça, je ne peux pas l'oublier à Bilal. Je le remercie autant que cet ami, que c'était mon musicien avant. Et je le remercie comme ça, voilà. Très bien. Et justement, Aziz, les amis et le corona actuel, qu'est-ce que tu peux nous dire sur cette maladie qui est en train de nous guetter en ce moment depuis début 2020 jusqu'à présent? Tu sais, Hamid, le Covid, le corona, c'est un diable qui vient contre l'humain. Moi, je pense que c'est pas un virus, hein. C'est un diable qui est sorti de ce pays qui disent que la Chine, mais il est en train de bouffer tout le monde. Il n'y a pas de religion dessus. C'est un diable qui est en train de manger tout le monde, l'humanité. Bon, il viendra un jour que ça va partir, et ce virus, il s'arrêtera. Mais il y aura beaucoup de monde qui vont partir. C'est ça que le point. Oui, il va ramener beaucoup de monde avec lui. Oui. Il y a beaucoup de monde qui sont en train de partir. C'est ça que le problème est. Bon, ils ont dit qu'ils ont trouvé un vaccin. On va essayer de le voir. Il faut tout poser bien les choses pour dire tiens, pour le virus, parce qu'il y a beaucoup de gens qui ont peur maintenant. Ils sont angoissés, ils ont peur, ils ont tout. Parce qu'on ne sait pas quand est-ce que ça va finir, ça. Les gens, ils en ont marre. Ils veulent partir un peu au pays. Je parle des gens qui habitent de l'autre côté, qui sont dans la famille, ils veulent partir. Mais le Covid est toujours là devant nous. Il nous bloque à tout. Oui. Il nous bloque à tout, Hamid. On ne peut pas aller au-delà. Ça. Et ce Covid, il est quelqu'un, il est en train de bouffer le monde. Et le monde, parce que la planète maintenant, à force de ces informations de les gens qui meurent et tout, et moi je suis sûr, Hamid, que c'est un peu dur de dire tiens, le Covid va s'arrêter. C'est un peu dur. Voilà, à mon avis, les gens, ils ont angoisse, beaucoup d'angoisse. Ils en ont marre de rester tout le temps à la maison. Et moi, le premier aussi, hein, je te le dis, parce que j'aime pas que les gens, et moi aussi, on commence à voir un peu le temps difficile pour dire, tiens, pour être à l'aise, pour dire, tiens, on sort, il faut sortir avec le masque, il faut faire ci, il ne faut pas parler avec l'autre, il ne faut pas brasser la famille, il faut pas. Il y a beaucoup de choses avec ce Covid. Voilà, Hamid.
et le Covid il est là derrière nous, il est en train de bouffer un par un. Je ne sais pas lequel, chacun sa chose, que Dieu qui nous protège, Inch'Allah, parce que nous on tient à Dieu, ربي هو اللي يكون حاضر معنا ويكون إن شاء الله ربي يجعل علينا الغمة هذه. Subhanahu wa ta'ala, eh oui, il n'y a que Dieu qui peut nous aider à sortir de cette maladie. Oui, tout à fait. Je pense, Hamida aussi, j'ai peut-être un petit truc, je te le dis. Oui. Il y a beaucoup de malades à l'hôpital. C'est un peu trouver quelques solutions pour ces gens, pour aller les voir, pour leur discuter, pour parler avec eux, pour moi de les voir, de les voir à l'hôpital. Ces gens-là, c'est un peu y aller les voir. Il y a beaucoup de malades qui sont malades. Hein. Oui. Donc pour l'instant, je pense que non, hein, parce qu'avec le Covid, donc les hôpitaux ne permettent pas aux gens d'aller voir des malades à l'hôpital par rapport justement à la contamination du virus. Voilà. Mais on peut tout de même avoir un numéro de téléphone d'une personne, l'appeler par exemple quand elle est au repos et discuter avec elle. Ça pourrait être bénéfique, tout à fait. Ouais. Parce que ces gens-là, je pense qu'ils sont un peu morgonines, hein, Hamida, parce qu'ils sont malades et ils ont personne qui... Si on voit les gens, on peut dire, tiens, on va les voir, on se met des groupes, des personnes qui sont bien, on va les voir de loin, au moins le bonjour, qui voient les gens, qui discutent, parce qu'ils sont dans une chambre, on ne peut pas les voir, rien du tout, c'est un peu gênant. Ces gens-là, ils sont malades. Hein. Oui, ça. Ils sont malades, oui. Oui. Ouais, ils sont malades et on ne peut pas, mais il faut avoir quelque chose pour les avoir, ces gens-là. Voilà, ces gens, on ne les oublie pas. Très bien. Et nous allons parler d'un autre problème, Aziz, c'est le problème des jeunes et les portables. Parce qu'on nous a dit d'en parler, ben on va essayer d'en parler. Donc, qu'est-ce que tu penses des jeunes d'aujourd'hui, depuis qu'ils ont des portables hein, à l'âge de 6 ans, 7 ans, le gamin, il a le portable avec un numéro de téléphone, avec Facebook, Skype, toute la panoplie. Donc, qu'est-ce que tu peux nous dire sur ça, Aziz? Moi, je pense que c'est un truc, l'objet qui est difficile sur la planète maintenant. Parce que l'Internet, elle est pour tout le monde, soi-disant. Mais pour les jeunes, moins de 10 ans, moi je pense qu'il ne faut pas se donner la tablette et le téléphone. Parce que le téléphone, il perd la mémoire, et la tablette, pareil. Parce que l'enfant a 2 ans, 3 ans, 4 ans, il veut que la tablette, j'ai un petit-fils, il a 3 ans, et s'il ne donne pas la tablette, il n'est pas... Il ne dort pas, il fait que pleurer, tout ça. Il faut éviter les parents qui disent au petit, arrête, tu n'as pas la tablette, tu n'as pas le téléphone, c'est moi que je commande. Si tu lui donnes la tablette, s'il pleure un peu, tiens mon fils, tiens mon fils, tiens ma fille. Et le petit, il s'habitue. Et maintenant, je vois des jeunes, Hamid, comme tu m'as demandé la question, je te donne la réponse. Elle est belle et gentille. Parce que moi, je vois les enfants du quartier, les jeunes, hein, à 7, 8 ans, 10 ans, il est là, tu parles avec lui, il ne t'écoute pas. Tu dis, oh, qu'est-ce que tu fais? Il fait froid, il est là sur la tablette ou le téléphone, il ne t'écoute pas. Et même à la maison, c'est des enfants qui ne t'écoutent pas. Ils sont là avec le téléphone ou la tablette. Il faut qu'ils enlèvent la tablette. À 6 heures, à 5 heures, ils vont les mettre de coucher, comme on a fait nous aux enfants. À 8 heures, ils sont au lit, les enfants. C'est pas, il laisse jusqu'à 9h, 10h du soir, 11h du soir, il est sur la tablette. Le petit, il n'apprend rien. Il se lave la tablette. Quand il sera 14, 15 ans, 20 ans, il ne connaît pas la vie des parents. Voilà, il connaîtra que la tablette. C'est ça, et ou le téléphone. Parce qu'il est en train de regarder le téléphone, regarder la tablette, il suit ce qu'il y a dedans. Le petit, déjà, et c'est tout. Sur la tablette ou le téléphone, sur YouTube, sur Facebook, il y a beaucoup de choses. Mais le petit, il connaît tout. Oui. Tu comprends? Ouais. Voilà. Et moi, je pense à mon avis, que le portable et la tablette, il faut enlever aux enfants. À partir de 11 ans, 12 ans, ça va, il reste 1 heure autour avec la tablette pour qu'il apprenne. Mais petit, évite de donner la tablette au petit, parce que quand il est petit, quand il sera grand, il ne sera pas, il n'aura pas la tête comme nous aux enfants. Il aura une autre vie, une autre cervelle. Tout à fait. Voilà. Et tu sais, la tablette ou le téléphone, ça
ça achète le corps de la personne. Il est là, dans le cœur, parce que la tablette et le téléphone, c'est pas quelque chose qu'on peut l'avoir, qu'on peut le donner. C'est un truc, un virus qui te rentre dans le corps. Ça. Voilà, Hamid. Ben, on espère, Inch'Allah, que nos familles t'ont bien écouté et qu'ils essayent de faire respecter leurs enfants pour qu'ils puissent ne pas toucher les tablettes à cet âge-là, à 6, 7 ans, 8 ans, 9 ans, 10 ans, même 11 ans. Donc, et surtout d'être positif et les laisser pendant 1 heure, 1 heure et demie, pas plus, sur ces tablettes ou ces portables. Parce que par la suite, après, ça devient lassant, ça devient dérangeant, point de vue médical, comme point de vue cerveau du gamin. On en reparlera plus tard, Inch'Allah, de cette situation. Donc, Aziz, oui, je t'écoute. Je peux te faire un message aussi que je dis aux gens pour le Covid, là, si tu permets, que les gens tiennent beaucoup de courage. Oui. Et je pense que le cœur il est déjà triste de ce Covid là, parce que le Covid il est en train de nous prendre dans une rivière. Et là, on va, comme moi, tu le sais, j'ai ma mère qui est un peu, elle souffre, elle est en train de, on attend le moment, tout ça. Allah, je blesse ça, de toute façon, c'est tout ce qu'on demande au bon Dieu. Allah, il fait pour qu'elle puisse encore continuer à avoir ses enfants. Ouais. C'est le grand chagrin de ma mère, parce que je suis ici en France et ma mère est en Algérie, que je partage avec tout le monde qui ont des problèmes comme moi, qu'Inch'Allah نعطيهم الكوراج وربي يكون معاهم إن شاء الله وربي يحنيها عليهم الدنيا ويذكر عليهم الغمة هذه وإن شاء الله نقولوا يا ربي لا راك عسيس على الأمة الإسلامية وعلى النب والآخر اقلع عنا هذا الغمة اللي راهي علينا ورانا توحشنا الوالدين. أنا راني جو دو دي باسكو اللي راك نصيب حبيبي باسكو جو دونك با لو سوا جو دونك با لو سوا بوفور ما مير. Eh oui, الأم هي الأساس. oui. C'est vrai, الأم هي اللي شادين كاع الدراري. oui, c'est vrai. ان شاء الله ربي يشافيهم وان شاء الله ربي يكون معاهم كما كان يا حبيبي. جو بونس بيان فور اللي بعد l'émission et l'invitation حبيبي. Merci à toi Aziz d'avoir participé وإن شاء الله ما يكون غير الخير. هذا ما نطلبوا من الله سبحانه وتعالى وما يكون غير الخير إن شاء الله. Merci Aziz. Merci. Voilà donc nous étions avec notre ami Aziz. N'hésitez pas donc à le voir sur YouTube. Donc vous tapez tout simplement Tarzan le Marseillais, puis vous avez pas mal de titres musicaux que vous pouvez apprécier d'hier et d'aujourd'hui. Voilà donc tout de suite nous allons écouter un clip justement de notre ami Aziz qui était avec nous à l'instant, et puis on se retrouve de suite après pour la suite de votre émission et la suite des artistes intervenant à cette émission. Merci de votre fidélité. AVS Media Demo. AVS Media Demo. قلبي سافر معاها يا العذراء وجد الفداء AVS Media Demo. يخد خويا بن فيصل يخد الخشخش ناصر من ناس أرجي ناس بيار ناس موشنت ناس مرسي وناس الغربة عاش العزيز طبعا راني سولي لهلا AVS Media Demo. راني سولي لهلا الحب ويهجر معاه قلبي سفر AVS Media Demo. الحب ويهجر معاه الهدى والهوم الهلا يا العشرة من هيات الدماء
AVS Media Demo. يا العشرة من هي تندم راني سوي الهلال يا الحب ويهجر معاك الحب ومن ذاك AVS Media Demo. هذا الزين بغاه هذا الزين بغاه AVS Media Demo. يا العشرة منها ملواك الهم والهم يا الهم والهم AVS Media Demo. قلبي سفر الهلال يا العشرة منها تندم AVS Media Demo. راني سوى الهلال يا الحب قلبي خلاني مباها قلبي خلاني AVS Media Demo. راني سوى الهلال يا الحب يهجر معاها راني سوى الهلال AVS Media Demo. يا الحب يهجر معاها يا العشرة منها تندم العشرة منها تندم AVS Media Demo. قلبي سافر وطار معاها قلبي سافر وطار معاها AVS Media Demo. وعلى زند الغزال راني سول الهلال وعلى زند الغزال قلبي هاجر الهجر AVS Media Demo. راني سول الهلال يا الحب يهجر معاها AVS Media Demo. يا الحب يهجر معاها قلبي طفل وضر معاها AVS Media Demo. في خطر المليك العين لافامي بن ناصر ناس الغربة وناس مرسي راني نسوي الهلال AVS Media Demo. معاها راني نسوي الهلال يا الحب يهجر معاها راني نشور الهلال. Chers téléspectateurs, bonjour et bienvenue. Donc vous êtes dans votre émission Où sont passés les amis, suivi de spécial Covid, dont nous vous souhaitons un agréable moment à notre compagnie. Vous pouvez à tout moment, bien évidemment, nous joindre au 033 753 761 773. Je répète, 033 753 761 773. Nous avons avec nous un artiste d'autrefois et d'aujourd'hui, un artiste de qualité, bien sûr, à travers des paroles et la musique sainte, comme on dit, surtout dans le domaine de la chanson raï. Je parle de Cheb Anis le vrai. Yanis, salam alaikum, marhaba bik خويا. السلام ورحمة الله. أولا كما قال لك on parle arabe ou français comme vous voulez. Comme tu veux Yanis. Les deux en même temps. Hein. Je dirais bonjour à tous qui nous écoutent sur la radio. Donc je vous dis bonjour et je vous souhaite bonne fête à tous qui voilà, joyeux bonne fête de ma part bien sûr. Et aussi je salue la radio Hamid Tourichi TV. Oui. Hamid
Koreshi TV. Oui. Et je salue aussi toute l'équipe. Et à l'occasion, je vous souhaite aussi bonne année, Inch'Allah, que cette année, Inch'Allah, ça va avoir beaucoup de plaisir, beaucoup de choses, beaucoup d'argent, beaucoup de santé, beaucoup de changements, c'est-à-dire beaucoup de changements en ce qui concerne l'art, ce qui concerne c'est-à-dire ربي يشفي اللي مرضوا وربي يرحم اللي ماتوا في الكوفيد 19. كما قال لك ان شاء الله نتمنوا الخير لهذا العام ان شاء الله. امين. À tout le monde, Inch'Allah. À tout le monde. Et je remercie aussi Khouya Hamid, bien sûr, à l'occasion. Merci bien. C'est un plaisir aujourd'hui d'être avec vous. C'est un plaisir, voilà. Bah, tout le plaisir est pour nous, Yanis. Tout le plaisir est pour nous. مرحبا بك معنا. دونك اليوم غادي نهضروا على الأصحاب والأحباب. كاين ناس راهم يقولوا باللي ديبوي لي زاني 90 من التسعينات لدرك ما بقاتش هذيك العلاقه ما بين الأحباب والأصحاب، ستادير ما بقاوش يتعايطوا بيناتهم كما بكري، يشربوا قهاوي، يديسكيتيو شويه على البلاد اكسيتيرا اكسيتيرا. دونك شنو نقول لك، دونك يا يو ان شونجمون توتال، يعني c'est plus comme avant. C'est plus comme avant dans tous les domaines. Dans tous les domaines. Moi je dirais c'est le temps. C'est pas le temps qui a changé. Mais c'est-à-dire c'est c'est l'humain. L'humain qui a changé. Mais l'humain a changé par rapport comment dire ça, par rapport la vie qu'on vit aujourd'hui. La vie elle est devenue, si tu veux, elle est devenue plus dure. L'insan il a par exemple de quoi vivre, de quoi manger, c'est-à-dire il est obligé, c'est-à-dire automatiquement tu dois changer, c'est-à-dire tout a changé. Et c'est normal. C'est normal. Parce qu'on n'est plus nous par exemple العقلية تبدلت باسكو لا جينيراسيون تبدلت. et la génération هذه تبدلت جابت عقلية واحدة أخرى. الناس ولات تسمي في أكوز دي باغ اكزومبل الناس ولات فيها القتيلة والناس ولات تخاف ils ont plus confiance. Tu vois ce que je veux dire? Ça veut dire il y a beaucoup de choses qui poussent l'humain à changer. C'est automatique يعني ماشي الوقت تبدل، الوقت هو الوقت قاعد غير هو ال11 قاعدة ال11 ولا 10 قاعدة ال10 صح فهمني؟ صح. بنادم تبدل، صادير كل واحد والظروف صادير بمراته باش يتبدل. كاين اللي يقول لك باغ اكزومبل je préfère pas sortir le soir par exemple نخاف je me fais agresser. Oui. راك فاهم؟ que par contre avant c'était pas ça. بكري كنا نخرجوا نريحوا نضحكوا نلعبوا. الناس ولات تسمي فيه باغ اكزومبل الناس ولات تسمي فيه انت صاحبك انتيم تهضر معاه غير في التليفون، ما تنجمش ديبلاسي عنده باسكو ما عندكش الوقت. كو افون نريحوا مع بعض، نديروا قصرة مع بعض، نفطروا مع بعض، نتعشوا مع بعض، نتقهووا مع بعض. C'était un plaisir. Mais maintenant, ça a changé parce que, si tu veux, il n'y a plus de plaisir, La vie, elle est devenue méchante. Elle est devenue amère. Voilà, amère, exactement, tu as trouvé le mot. C'est amer, même t'as plus le goût, c'est-à-dire il n'y a plus le goût de vivre. Tu vois ce que je veux dire? C'est un peu ça, si tu veux. Et justement, Anis, avec ce Covid-19, donc c'est vrai qu'il y a presque toutes les frontières sont fermées, surtout pour notre communauté, hein, c'est-à-dire l'Algérie, on a l'habitude d'y aller, voir la famille, etc., etc. Où ça fait donc presque 1 an et quelques, donc... Moi, je vais te faire rigoler. Ah oui? Moi, ça fait 5 ans que je n'ai pas été en Algérie. Ça fait 5 ans que j'ai passé. Pour ça, je t'ai dit tout à l'heure, même, c'est, comment dire, انا بورتون انا كبرت في البلاد، راك فاهم؟ في البلاد، صحابي اللي كبروا معايا كاع في البلاد، الموسيقى تعلمتها في البلاد، سكو جي في لو طرافاي تاعي الكبير ندير في البلاد. مي سي بلو كوم افون، سي بلو تا بلو لو غو. Oui. Même pour y aller là-bas, c'est-à-dire, c'est vrai, بلادنا نبغوا بلادنا bien sûr، بلادنا توحشوا بلادنا، ما نكذبش عليك، عندنا الوالدين، عندنا خوتنا، عندنا صحابنا، عندنا دي كوزان، عندنا لا فامي، مي مانيش عارف يا كيكو شوز. Je sais pas c'est quoi, mais je trouve pas, ça, il y a quelque chose, ça dit كلشي ثقال عليك. Tu vois ce que je veux dire? Oui.
كلشي ولا يجيك ثقيل. ماشي داك عام تاع كوفيد، عام تاع كوفيد حنا ما بيناش كاع بيه نهضروا صح، ما بيناش بيه، ما بيد بيه انت. انا ما على باليش به، مي كيك زارتيست ان الجيري خويا ياسين. Il y a beaucoup d'artistes en Algérie qui ont presque vendu leur matériel, que ce soit la voiture, que ce soit. هذه غير باش ياكلوا الخبز durant cette année parce que ما كانش خدمه، y a rien. Mais je vais te dire pourquoi. Par exemple, même en France, les artistes ils étaient touchés. Je vais faire mou, mais je vais faire mou. Même en France, les artistes ils étaient touchés. Même en Angleterre, on a des artistes de France, ça fait Paris, je parle de Paris. Sahabi, de France, ils ont été touchés parce que là, je dis qu'avant, ils veulent le les professionnels. Professionnels, c'est pire. احنا نهضروا الطبقه تاعنا. On a été touchés. Quand même, Yanis, ici, on épargne les artistes ici en France, surtout quand tu es déclaré au niveau de la SACEM et au niveau des gens qui sont déclarés. Ils sont déclarés, donc tu reçois une paye tous les mois. C'est une paye minime, mais quand même, ça permet à l'artiste de vivre. Mais en Algérie et au Maroc, par exemple, et en Tunisie, quand il n'y a pas d'artistique, mais المغني ما يغنيش ومول التياتر ما يديرش تياتر ولا السينياست ما يديرش دي فيلم سينماتوغرافيك، دونك دوكو ما عندوش لي دروات تاعه باش يقد ياكل ويشرب ترانكيلمون، دونك il est obligé مسكين باش يبيع امكانياته ولا يدوموندي. عندك دي زارتيست بزاف اللي لاباس عليهم في الجزائر عندهم عاونوا خوتهم لي زارتيست اللي ما عندهمش، دونك ça fait déjà plaisir. Je vais pas citer de nom, ما غاديش نقول اسماءاتهم، مي كما قلت ما نقولش اسماءاتهم ثاني، انا جو او كورون دو سا تري بيان. انا نقول اسماءاتهم مي ديجا انا نعرف واحد لي زارتيست والله غير باعوا صوالحهم باش ياكلوا. صح والله باعوا صوالحهم باش ياكلوا، انا ما نبقاش نسيتي لي نو، ما نسيتيش لي نو، مي والله باعوا صوالحهم باش ياكلوا. انا نعرف واحد لي زارتيست مشاو يتسلفوا دراهم باش ياكلوا، باسكو ما عندناش حقوق الفنان في الجزائر ولا في تونس ولا في المغرب. سمعت ما عندهمش الحقوق تاعهم. يا با لي دروا، يا با لي دروا. موا جو في اون الجيري، اون با كريتيكي البلاد، مي l'artiste il a pas de statut. ما عندهاش يعني ما عندهاش même pas la sécurité sociale. Même pas la sécurité sociale, c'est demain il tombe malade, on l'a vu, هذا شفناه في des artistes كبار. راشد وهبي، بلاوي، حنا ما نهضروش على سي دي غونز ارتيست ما لقاوش حتى باش يدفنوهم قدام. صح. حساب سي ديرني طون زعما سوا ديزون قال لك راه حنا ما شفناش. انا جي با ايتي فوار باسكو تيلمون كي هاد بلان مونسونج، دونك جو vais pas te mentir, j'ai pas confiance. C'est clair. Enfin, c'est clair, j'ai pas confiance. Moi je mets de côté tout seul. Demain c'est Inch'Allah سي ربي يطولنا بالأعمار رانا حيين، ونهار اللي يموتوا اللي بلاد يلقى بعدا باش يدفنوه باش يكفنوه. فاهم؟ اي وي. ما بروبوش باسكو ما نستناش انا باش الجزائر تعطيني ولا المغرب تعطيني ولا تونس تعطيني. هذه يديروا حسابهم باسكو حنا ما راناش في بلاد باش تحمي الفنان وحقوق الفنان. ما كانش حقوق. موا شو اوتور كومبوزيتور انتربريت. انا شو اوتور كومبوزيتور انتربريت ا لوندا. جو سوي انسكري ا لوندا. الله يبارك. ما كان نقول لك شحال يعطوك دراهم ما ندخلكش في التفاصيل. ميزيريا. ما ندخلكش في ميزيريا كحله. ميزيريا كحله. يعطوك مي tu te rends compte tu passes sur la radio يعطوك يزيدوا لك 20 سنتيم 20 سنتيم تدخل لك في مخك. نجيب لك والله وراك قدامي ماشي في التلفزيون، نجيب لك الورقه. عندي الورقه انا دي 20 سنتيم دي 1 دينار دي 160 دينار. مي tu te rends compte que انا نهضر اعوذ بالله من قولة انا نهضر على نفسي باسكو انا راني عارف روحي علاش نهضر على روحي. صادير تسمى الاخرين سي بيغ. Moi je suis inscrit à Londres depuis ça fait بالك maintenant ça fait 30 ans. J'ai 50 ans, انا عندي 50 عام. À l'âge de 13 ans j'ai commencé الفن. À l'âge de 17 ans بديت نكتب الغنى ونلحن الغنى وندير الغنى ونخرج الغنى، وعندي الغنى نتاعي معاودين دي غران ارتيست en Tunisie au Maroc. هاد خطره غير dernièrement غير entre nous. نصرو الشيخ نصرو تعاود لي اغنيه تاعي اللي ديكلاري à Londres ما ديتش عليها دورو. اي ولا Tu te rends compte؟ وأو بليس كون خرجت الغنى تاع نصرو خرجوا له 40 اغنيه. بالك راك بوكورو خرجوا له 40 اغنيه سي لوندا. اي وي. لوفيس ناسيونال دي دروا دوتور. نورمالمون انا ندي حقوق التاليف والمجاوره وكتبوا لا روج مصحح نمشي انا درتها، بصح انا لحنتها وانا كتبتها وانا ما عطاونيش دورو.
Eh oui, c'est bafouillé, hein. Tout est bafouillé. Oui, c'est ça. C'est ça. علاش راني نقول لك يعني اليوم ما تستناش بالك سافا شونجي ديسي خاطر انا من نعقل هما يقولوا لنا سافا شونجي صافي ديجا انا 33 ans راني نسمع سافا شونجي سافا شونجي دونك اون فا اتوند بالك ديسي 100 ans سافا شونجي فوالا هذه هي. Donc comme nous disons toujours, le monde d'aujourd'hui, je ne vois rien, mais j'invente tout. Je comprends rien, mais je défends tout. Je dis rien, mais je juge tout. Voilà, exactement. T'as pas tort, Nishan, عندك صح. هذه هي باسكو كان راني في 33 عام اللي قلت ça va changer, ça va changer jusqu'à aujourd'hui. Ça veut dire اليوم ثاني غادي نكون نقول ça va changer, ça va faire 33 ans et ça va faire 66 ans. Voilà. Et oui. Et rien n'a changé. Ça veut dire qu'il y a toujours des voleurs. Moi je le dis en toute franchise. Il y a toujours des voleurs qui prennent الحق تاع الفنان ينغبن الناس على صوالحه ويدوا له دراهم. شحال من واحد شفناه مات. ياسين حسني كاين بزاف لي زارتيست اللي ماتوا كاين بزاف اللي يديروا الموسيقى كاين بزاف وين راح حقوق تاعهم وين راه كاين دراهمهم ما كاينش دراهمهم هذو انا سي جو مور مي زونفون نورمالمون يخلصوا ما عندهمش ما يخلصوش ما عندهمش انا ما خلصونيش يخلصوا لي هذيك يموت صح سي امبوسيبل الناس ما تعرف مانيش عارف ربي يهدينا وخلاص. Mais je pense qu'il faut que ça change quand même, hein, surtout. Il faut que ça change. Il faut que ça change. Ah ouais. Il faut que ça change. Ils ont essayé de faire comme العام اللي فات. Ils ont essayé de faire. وانا ils m'ont proposé حق نسيتك حاجه. Ils m'ont proposé لو قلت لك لو كان راه قدامي لو كان نتلاقوا ولا ما حسيت نوريك الورق. Ils m'ont proposé بالك واحد une vingtaine de fois. باش ندير في لا كوميتي تاع لوندا جو سري مومبر ا لوندا يعني نجمع في الطابله انا نقول الاغنيه نتاعي عمل وشكون دار لي شنو قلت لهم انا والله حميده والله قلت لهم نو جو اكسبتوري جامي سا تعرف علاش باسكو لو كان انا نكون مريح في لا ريونيون تاع لوندا باش يفوتوا الباساج تاع باغ اكزومبل ان البوم ولا اون شونسون ولا وانا ويقولوا لي تاع فلان ونكون عارف انا بلي مشيت تاع فلان نقول لهم بلي مشيت تاع فلان ونعرف بلي هما ما يقبلوش هذه تما جو بريفير كيما قال لك الديب حرام ترك احسن. اي وي صح. نيشان نقول لك انا ما نوسخش السمعه نتاعي بالخيانه بالكذب بالطبلعيات ماشي طبيعتي ما تربيتش على هاد السيره. انا غدوه كي نعرف بلي هاد الشونسون تاع فلان ماشي تقول لي ماشي هي تاع فلان وانت تعطيها لفلان باسكو فلان صاحبك تدي انت وياه تدو الدراهم. اي Tu vois ce que je veux dire? C'est vrai ou pas? C'est vrai. Et voilà, على هاد الشيء راني نهضر. على هاد الشيء سي بور سا بروبوزيو لي شعب خاطر ils m'ont envoyé des convocations ils m'ont saoulé باش ندخل. Donc non, merci beaucoup. انا ما نسحقش باش نكون في هذا السمو. كاين واحد اخرين متاهلين عليا انا يجيبوهم هما انا ما لا بريفيزون بدلوا اللجنه هذيك اللجنه بدلوها واحد 20 خطره صح في عام. سي وي علاش يديروا بيناتهم الاخر يقول له لا خاطر tu sais qu'il y a de l'argent. Tout à fait, il y a énormément d'argent derrière, oui. Eh oui. Mais il faut te mettre dans la tête qu'il y a énormément d'argent. Oui. Mais il y a énormément d'argent في l'affaire هذه. شكون يديها لو غاتو يسبارطاج هما الجيوبه هما ما بيناتهم وي ما بيناتهم يدوا الدراهم تاع عرق الناس. باغ اكزومبل انا خرجت اغنيه اللي قاعدين هما ندي فيها باغ اكزومبل انا 90 مليون ولا 100 مليون هذيك 100 مليون يدوها هما يقاسموها يدوا 25 وانا يعطوني لي 100. فوالا سي سا. هذه هي سي سا ستادير مازلنا في الحقره مازالنا تالمو على بالك شوف كاين واحد لاستيس بالك تما على بالك شويه مازال عندهم قانون تاع ديكتاتور حتى في الموسيقى. على بالك باش تانسكري هنا في لاساسين بالك راك على بالك كومون سا فونكسيون سيتي انسكري ا لوندا يلي لوندا تعطيك اتيستاسيون باش تجيبها هنا للاساسين مش تعطيك هذيك الاتيستاسيون بالك تكون على بالك اللي انت تسمح كاع في صوالحك في لوندا. داكور تكتب لهم تقول لهم بلي انا نتنازل كاع الحقوق تاعي اللي في لوندا راني باغي نمشي نانسكري في لاساسين. راك فاهم يعطوك واحد لاتيستاسيون ويطلع ويعطوها لك هذيك اللي تكون عندك الالف
اذا تشوف العرف وتعطيه انت 100 مليون باش يعطيك ديك الورقه، خاص يقول لك غادي يمشي لاصاصان غادي يولي يخلص غايه، وراك تعرف كومون تسطوشيا. فوالا. ستادير ما يعطوك الخير ما يبغوا لك الخير. ما يعطوك الخير، ما يقتلوك، ما يحيوك، يخلوك تتعذب. ايوي ايوي. يخلوك تتعذب. صح. يسون كوم سا، هذه هي. صح. ربي يجيب الخير، ربي يجيب الخير. امين. حنا ولنا ملاخ. حنا نبغوا الاخ. يفو ايمي، سي سا سي سا. حنا نبغوا الفن. يعطونا ما يعطوناش رانا في الفن. كيف بيان سور. حنا الفن نبغوه، حنا الفن زلنا في وسطه، كبرنا في وسطه، تعلمنا من الشيوخ، تعلمنا من الاساتذه، درنا كاع لي باساج وما حرقناش لي زيتاب، راك فاهم؟ حنا ما كناش راقدين نوضنا بدينا نغنوا. كاين اللي كان راقد ناض غنى دار سوكسي طبع شايع، صحته باسكو كي تكون عند لي ميناب تكون فيها سكو تو. راك فاهم؟ بصح كي تكون ما تحركش لي زيتاب وتفوت بار دي باساج. Et si tu mérites d'être artiste. Ouais, mais هذيك خويا يانيس c'est une seule période, c'est tout. الله يطلع pour un an et demi، هذا ما كان من بعد صاي يهبط pour de bon. انا نعرفها ومقتنع بها ومكمل معاها، انا هذه على بالي بها. راك فاهم؟ انا هذه على بالي بها. بيان سور. حسبتي روحك كنت يا شكون؟ خرجتها en 2007. اسمع مليح. نصروح شوف عاودوها شحال من واحد عاودها تونيزيان، عاودها واحد ماروكان، ونصرو هو التالي عاودها العصابي ديال شوف شحال عندها من عام تالموك لا شونسون عليه. يعني سي اون بيل شونسون، سي باسكو نتاعي نو، انا كي تكون شونسون مليحه وواحد يغني غايه ويأدي غايه واغنيه شابه نقول نقدر صح. بيان سور الصراحه راحه، وي الصراحه راحه، راك فاهم؟ وهذا يغني لي اغنيه على وساده، واحد يغني على طريق، واحد يغني على لوطو، واحد يغني على طوكسي، واحد يغني على مش عارف على نعاله، واحد يغني على كلافيطه، واحد راك فاهم؟ والناس راح ترقص وتسطح وهما سيفولي، هما ماذا بهم الشعبي ولكن مع الترقيق مع الكاشيات ومع يسموه. من وصلنا الوقت اللي يقول لك بنادم راني نفيبري صاي ما بقى والو. فاهم؟ هي هما ماذا بيهم سيفولي حميد، سيفولي باش تكون كيما هكا، سيفولي ما يكذبش عليك حتى واحد، سيفولي هما ماذا بيهم هاد الشعبي وغادي كيما هكا ياكل الكاشيات ويسمع حد ترقيب ويضربوا بعضهم بعض بالخدامه. الفن انت كاش ماك تشوف فن؟ نو بور لانستون الفن غير تاع بكري كي انتخندو غوفنيغ نتاع بكري راه يرجع دوسمون. الفنانين جبدوا رواحهم، كي يبدوا رواحهم قلت لك هي لوغو مابقاش لوغو. صح. ايوا هذه جوستومون يانيس، واش تقول لنا على هاد المرض اللي راه داير حاله ان سمومون، الكورونا، هذا كورونا فيروس كوفيد. الكورونا فيروس كاين عندها لا سيل شوز اللي نقدر نقولها لك انا، الانسان يحضر روحه. الانسان ماذا بيه يدير كاع كيما قال لك كيقولوا المجهودات تاعو باش يسبروتيج، يدير لو ماسك، ما يقربش، ما يركبش، مش عارف ما يديرش يسميلونج افيك تو الموند، ما يديرش في بلايص اللي يعرف باللي قادر تكون فيهم كورونا، راك فاهم؟ او دوك بنادم يمشي باغ اكزومبل ولد عمي يمشي يريح مع صاحبه يسلم عليه يدير له السلام، ما يديرش الماسك. سي نورمال تجي كورونا سي ان فيروس كي كونتامين، ماشي ساحو. الناس ماتت ما شحال مليون مات في جيت لافريك. سي سا فو دير سي سيريو، سي با والانسان لو كان ما يحبش روحه يجيه الفيروس هذا. C'est vrai qu'il y a pas mal de présidents dans le monde qui l'ont eu, le Covid-19. La preuve, notre président il l'a eu. Bon, notre président il l'a eu. Ça c'est قالوا فيه coronavirus، mais coronavirus il reste pas يقعد سيمانه ما يقعدش شهرين. C'est ça. Macron il a eu le coronavirus, il l'a eu pendant 3 jours. البارح كان في الإليزي. Eh oui. ترامب il l'a eu، تاع الانجليز il l'a eu، قعدوا 3 جور. بصح البريزيدون تاعنا ماشي طول فيها بزاف. طولوا ما عرفناش دوك هذه كورونا، ولا حنا ما نتمنولهاش الحاجه تاع الشر، ولا ما نتمنوش حنا ما نتمنوش الشر حتى لواحد. بيان سور. سمعت حنا نتمنوا الخير كاع للناس وكاع الناس ان شاء الله. ربي يبعد، شوف ربي يرفع علينا بالوباء ان شاء الله، ربي يرفع علينا. امين. هذه الجمعه امين. ما نتمنوش الشر حتى لواحد. هذه الجمعه كما قال لك الا عنديش دعوه مع ربي ان شاء الله ربي يرفع علينا بالوباء.
سمعت يرفع علينا الوباء والله يشفي كل مريض ان شاء الله من سم الكورونا ولا كاع المرضى اللي كاع مرضى. شوف كل مريض الله يشافيه سمعت ويعافيه، واللي مغبون ربي يقلع غبي انت سمعت. وحنا كيما قلت لك بصح الانسان يريق يدير كيما قال لك الاحتياطات تاعه، الاحتياطات واجبه. او كنت ما ديرش ماسك تطلع في بيس كيفاش يقولوا لك دير ماسك تدابز معاهم. مانيش عارف تمشي دير السلام للغاشي انت ما تعرف لا فيه مرض لا ما فيهش مرض، تسلم على الناس. نو يفو ريسبكتي. قال لك ما تخرجش ما تخرجش ولا بروبليم، ما تخرج تموت. صحتك هذه. حنا في البلاد يخرجوا صح، يمشوا يديروا العلاس، يجمعوا بالعلاس ياكلوا. ايوا سي نورمال، سي نورمال تبرد. الناس ما تريسبكتي والو، ما يريسبكتيو يطلعوا في الوطو مع بعض ودايرين موسيقى اب والطفل يطير وما يهضروا ويشربوا مع بعض الشراب. راك فاهم؟ بعد كي تشرب تو سي با سكو تو في تو تافي. غدوه الصباح كي تنوض تصبح فيك الصباح كي تنوض يصبح معاك الفيروس. والله نورمال. وحنا ما عندناش، احنا واحد يهضر صح اون با سي دو مويان بوغ ديجا تشوف في لوروب الناس راك تشوف راك رانا عايشين في لوروب حنا اون با سي دو مويان وهما عندهم لي مويان وكلشي راك تشوف كي راه صاري لهم. ايوي تخيل عندنا حنا يا خويا ما عندنا سبيطارات كي الناس، ما عندنا يباري، ما عندنا فراش، ما عندنا والو، ما عندنا باش تشد الناس تعاني خويا. كاين اللي ماش لاقي باش ياكل ما لاقيش. وين السبيطارات على ماكله خبزه تاع السنه ما لاقيش باش يشريها. بالك كنت نشوف في واحد ليميسيون سيغ الهداف ان جوور دو فوتبول يعطوه يخلص 420 مليون في الشهر في الجزائر. نسيت لا فولي انا نعطيه 420 مليون في الشهر. شكون هذا؟ بريزيدون ما يخلصش هاد السومه صح. فوالا يفون نيمبورت كوا. ما يخموش كوا، ما يخموش ويصوفوت وما على بالهمش وضاربين الدنيا بالونس. هذه. Voilà, chers téléspectateurs, nous avons eu l'honneur d'avoir avec nous Cheb Yanis Levray. Donc Yanis, un dernier mot pour notre communauté et toutes les communautés qui nous écoutent et qui nous regardent actuellement. Qu'est-ce que tu peux leur dire? Je leur dis que, Inch'Allah, je leur souhaite une bonne année pleine de joie, bonheur et santé, Inch'Allah. Ou Inch'Allah, que Dieu guérit les malades, ils étaient contaminés par le Covid-19, ou là ils sont malades d'autres maladies. Inch'Allah, Rabbi يشافي كاع المسلمين وكاع المسلمات. وإن شاء الله ربي يحل كما قال لك المشاكل كاع اللي عندها شي مشكلة في حياته. وإن شاء الله كما قال لك يعطيهم الصحة. Je leur souhaite كما قال لك لا بون سونتي ولا ريوسيت اي بلان دارجون. وان شاء الله هذا العام يكون علينا بالخير. امين. و سا فا شونجي وان شاء الله كاع الناس اسوا كما قال لك ساتيسفي كاع الناس ان شاء الله يا رب كاع الناس. هذا اللي نتمنى لهم. ونتمنى لك ثاني انت ان شاء الله لا ريوسيت بور ليميسيون. يحفظك. ميرسي ميرسي. وانت خونا حميد وكما قال لك ما عندناش جي با تروفي لي مو اللي نقولهم باسكو سا ما في بليزير دو بارطاجي هذا المومون معاك خويا. Tout le plaisir est pour nous. Tout le plaisir est pour moi. Merci. وان شاء الله لا بروشين فوا اون ايساي دو لور فير كيما قال لك حاجه يشوفونا ونشوفوهم ان شاء الله باذن. Inch'Allah, avec grand plaisir, bien sûr. ان شاء الله خويا حبيبي ان شاء الله يا خويا. ونتمنى الخير كاع الامه المسلمه ان شاء الله. امين. الناس اللي يستمعوا فينا خويا. امين يا رب. Pour témoignage réaction, c'est au 033 753 761, je répète 033 753 761 773. Merci encore une fois à tous de nous avoir suivis. Donc dans quelques instants, la suite de votre émission. Mais pour l'instant, nous allons voir ce clip qui est signé notre ami qui est bien auteur, compositeur et interprète, Cheb Yanis Levray. Je vous laisse avec ce clip et je vous retrouve de suite après. Merci de votre fidélité.
نغمض عيني ونساعف بذكرى راني شاف كونك معايا حنينة خلطة ما نبغيها هاي من فوق جهديك يا حسن عوني ويلا توسوسة يا مشي غارضيك بالعشق انا مانيش موالف هاي يا حسن عونيك يا حسن عوني ويلا توسوسة هاي مشي غارضيك بالعشق انا مانيش موالف باغي معاك نجرب نغمض عيني ونساعف نسيك راني شايف كونك معايا حنينة خلطة ما نبغيها باغي معاك نجرب نغمض عيني ونساعف نسيك راني شايف كونك معايا حنينة خلطة ما نبغيها هاي من فوق جهدي عوني ويلا توسوسة يا مشي غاريك بالعشق انا مانيش موالف يا حسن عونيك يا حسن عوني ويلا توسوسة هاي مشي غاريك بالعشق انا مانيش موالف يا وركبني زعاب حبيبي هاد الليالي وهاد الشيرة معولة تخرجني من ظهرك هاد الليالي كي ندير ننسى جدك والم تحنانتك حبيبي هاد الليالي وهاد الشيرة معولة تخرجني من يحيى قاسم والشاب عليا ناس المنارة هاد الليالي انا مدت قلبي وانتي راكي تلعبي حبيبي هاد الليالي وهاد الشيرة معولة تهجرني من ظهرك هاد الليالي وراني مدمر بالنار وشعلتي في قلبي النار حبيبي هاد الليالي وهاد الشيرة معولة تهجرني من ظهرك يحيى نصر بيكو خويا شابة صرختي مينا عرب العيون حبيبي هاد الليالي وهاد الشيرة معولة تخرجني من ظهرك هاد الليالي بكيت عليك بالدمعة مع وحدة خشادة حبيبي هاد الليالي وهاد الشيرة معولة تخرجني من ظهرك الظهيرة وليدي سو دنيا مصطفى السيدية خويا والشاب حسانة
يا بغيتك غير انتيا معايا كنت هام يا وها حبيبي هذا الليالي وهذا الشي راه معولات خرجنا